ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ በደቡብ አፍሪካ ጎዳናዎች ላይ ወደረ ማይገኝለት ጀግና መሪ ናቸው። በእግራቸው በነጻነት እየተንቀሳቀሱ ደቡብ አፍሪካን ሲጎበኙ በመስል ላይ ታይቷል። ትልቅ ተራራም ሆነም ከ48 ዓመታት በፊት እኛንን የማንንም እጅ አንሻንንም። ጠላቶቹም በትቢትና በኩራት ይህንን ያህል ሲነግሩን ወዴት ሄዳሉ? ለምን እንደዚህ ይሆናሉ ሲሉም ጠይቀው ነበርም። ለመስራት ሰርቷል። በጨለማ ውስጥ እንደ ሻማ አሻገረ። በራሱ አመነ። ምጽዋትንና ልመናን ራቀ። አርቆ ሐሳቢ የእውነትና የፍትህ ንጉስ እነሆ አሁን በዓለም ላይ በከፍተኛ ዝናና በንግግሮቹ ነገሰ። ጥበብ ከሌለ ወደ ተራራ መውጣት ከባድ ነው። ሳይደናገጡ ወደ ተራራ ከፍ ብሎ መውጣት እንግዲህ ትልቅ ተራራ ሆኗል። ዛሬ ፕሬዝዳንቱ ከፍተኛ ተቀባይነትን አግኝቷል። በአማራ ክልል አዲስ ፕሬዝዳንት ተሾመ። በአማራ ክልል አዲስ ፕሬዝዳንት ተሾመ። ባለፉት ዓመታት በርካታ ፕሬዝዳንቶች የተፈራረቁበት አማራ ክልል ዛሬ አዲስ አስተዳዳሪ ተሾሞለታል። አቶ አረጋ ከበደ የአማራ ክልል ፕሬዝዳንት ሆኖ መሾማቸው ተገልጿል። የአማራ ክልል ምክር ቤት በባህር ዳር ያካሄደ ባለው 6ኛው ዙር 2ኛ ዓመት የሥራ ዘመን አንደኛ አስቸኳይ ጉባኤ የቀድሞ ፕሬዝዳንት ዶክተር ይልቃል ከፋለ ያቀረቡትን የመልቀቂያ ጥያቄ ተቀብሎም በምትካቸው አቶ አረጋ ከበደን የክልሉ ፕሬዝዳንት በማድረግ ሾሟል። አቶ አረጋ ከበደ በምክር ቤቱ ፊት ቀርበው ቃለ መሐላም ፈጽመዋል። የአማራ ክልል ፕሬዝዳንት ዶክተር ይልቃል ከፋለ የስልጣን መልቀቂያ ጥያቄ ማቅረባቸውና ምክር ቤቱም እንደተቀበላቸው ተነግሯል። ዶክተር ይልቃል ከፋለ ለፓርቲያቸው ብልጽግና መልቀቂያ ያስገቡት ከ8 ወራት በፊት እንደነበረ ተገልጾም ወቅታዊ ሁኔታው እንዲቆዩ እንዳስገደዳቸው ተቆመዋል። በቀውስ ወቅት ወደ ስልጣን ወጥቶ በቀውስ ወቅት ኃላፊነቱን መልቀቅ ህመሙን የማቀው እኔ ብቻ ብሆንም የምችለውን ሁሉ ግን ሰጥቻለሁ። ጥያቄንም ፓርቲ ተቀብሎኛል ሲሉ ተናግረዋል። የአማራ ክልል ምክር ቤትም የክልሉን ፕሬዝዳንት የስልጣን መልቀቂያ ጥያቄ መቀበሉን ተገልጿል። በሚኒስትሩ የተላለፈው መልእክት የአማራን ህዝብ ከመድረገጽ ፈጽሞ ሳይጠፋም የማይፈጸም የቀንቅጀት ነው። የወልቃይት ጠገዴ ሰቲት ሁመራ ዞን በትግራይ ጦርነት ከጀመረ በኋላ የትግራይ ምዕራባዊ ዞን አስተዳደር መዋቅርን በማፍረስ የወልቃይት ጠገዴ ሰቲት ሁመራ ዞን በሚል የተቋቋመውና በአማራ ክልል ስር የሚገኘው አስተዳደር ከሰሞኑን የሀገር መከላከያ ሚኒስትሩ ዶክተር አብርሃም በላይ ያወጡትን መልእክት በሚገልጽ መልኩ መግለጫ አውጥቷል። በዚሁ መግለጫው የሀገር መከላከያ ሚኒስትሩ ያስተላለፉት መልእክት አሳዛኝ፣ ፍጹም ኃላፊነት የጎደለው ነው ብሏል። መከላከያ ሚኒስትሩ ዶክተር አብርሃም በላይ የአሸንዳ በዓልን አስመልክቶ በትግረኛ ቋንቋ ያስተላለፉት መልእክት የአማራ ክልል ያለበትን ነባራዊ ሁኔታም ታሳቢ አድርጎ የተላለፈ አደገኛ መልእክት ነው ሲል ገልጿል። ሚኒስትሩ የፌዴራል መንግስት ኃላፊነት ይዘው ሳለ ፍጹም ለአንድ ወገን ያደላ መልእክት ማስተላለፋቸው ኃላፊነት የጎደለውና የአማራ ክልልን ወደ ለየለት ግጭት ለማስገባት ሆን ተብሎ የተላለፈ መልእክት ነው ሲል ገልጾታል። መልእክቱ የወልቃይት ጠገዴ ሰቲት ሁመራ ዞን አስተዳደር አማራ ክልልን ወደ ለየለት ብጥብጥ ግጭት እንዲያመራም ሆን ተብሎ የተረጨ መርዘኛ መልእክት እንደሆነ እናምናለን ያለው መግለጫው፣ ሚኒስትሩ ይህንን መልእክት ማስተላለፍ የሚችሉበት ምንም አይነት ህጋዊ ኃላፊነት ሳይኖራቸው አንዱ አካል ህገወጥ ሌላኛው ደግሞ ህጋዊ ብሎ መፈረጅ ከፌዴራል ወርደው ለአንድ ክልል ለተወለዱበት ብሔር መወገን አመላካች ሆኖ አግኝቸዋለሁ ብለዋል። የአማራ ህዝብ የእውነት የፍትህ ጥያቄ የካደ ነው ሲልም
مجلج او نتا تلوال مجلج او بولك اي تغري ستي سمرازون يتقوى قوامو منجستاي مواكر بس وچ ببقو فقادي تشاك يتشرم سايحون لزمنات بتكفلو ود مسواتنات يتغيني مهونون منسترو يزنقوتي مسلال بلوال منسترو فيدرال منجست كا ستاچو حالا في نتوچي تغبي عالهون ملكت بماستلالفاتشو يه عماران هزبي كرتالي تأيكو يقبال سيلم قلتوال يه تلالفو ملكت يه عمار هزب كمدرغت سفتس موسايت افا يه مايفتس اميك انكرجتنو بلوال يه هاگر مكلاكيا منستر دكتر ابراهام بلاي كا سمونون عشان داد مكنيات بمادرق باس تلالفوت ملكت بميا كراكرو يتغري بوتاوش نواريو يميان ساوت اياك ايقالو بهج منجستو مسارات بيتشاي ميملس بتونيتا اندي رقاقت يتسرانو بلوال هزبو باچر گزي ودك ايو تملسو هج منجستاي مبتو بمي رقاقت ابت منجد استدادرو راسون دي مسارات يدر رقال يالوت مكلاكا منسرو باع كبابيوچو بنبرو هنيتا بمتاكم تفترو يكو ييو استدادر اندي فرسنا كفيدرالي ستطا هايلو چوچي تاتاك هايل اندي نور يه اندي فتسام يه فيدرال يه اگر مكلاكا سرايو تحالا في نتوس دوم اندي اسفتسام تأزاز تسطو سراوچ يتسرو يگنيالو سلاس او قوالم كزيوتشي كبالبيتو بلاي بالبيت لمهوني ميدادا كبالا قدي بلاي قدي اللي يميل كهجنا سرعاتوشي بغلبت لمن كساكس ميسارا كالكالب يه فيدرال منجست بجمرو منجد هجنا هج منجست سرعاتون اندي رقاقت إسارال سيلو أساس بوال يه تغراي ادغا دنك ورنانو غنا بزو واغا اسكفلنال اتو ابرها دستا يهنن با غئز ميديا لاي اگارتوال باللفوت تكي تامتات بچا با امارا كلل كا أمست بلاي رأسا مستدادروش كللون مرتوال إنمان ناتشو عطو قدوان دارغاتشو دكتر أمباتشو مكونن بهيو تيلوم عطو لاك أياليو بجيزيا ويند ياستدادرو عطو تمسجن ترونة عطو تشاگر أغنيو تشاگر دكتر يلك الكفالم بزاري ولت ناسي أسرازت إنكن ولت شاسرا مستام تمرد دمو عطو أرقا كبدا يه أمارا كلل رأسا مستدادرونو بكللو مكربيت تشموال عمارا كلل بطلعي لالفوت تكي تامتات كليلوچ ايتوبيا كللوچ تانسار سيتياي اجيك بركات تارس مستدادروچ يتفرارق وبت كللنو يهم هونيتا بكللوست يالون عالم الرقاقات يه پولتيكا هونيتا بغلس امياسينو عمارا كلل عديس پريزدانت تشومم بالفوت تامتات بركات تارسدانتوچ يتفرارق وبت عمارا كلل زاري عديس استداداري تشومولتال عطو عرقا كبدا يه عمارا كلل پريزدانتورو مشروماتشو تغلسوال يه عمارا كلل مكربيت بباردار يه كهيدة بالو سدستانيا وزور ولتانيا عمت يه سرازمن عندينيا اسشاكوه يغوبعي يه كدمو پريزدانت دوكتر يلك عالكفال يه كرربوتن يه ملقا كيات يه كيتك ابلوم بمتكاتشو عطو عرقا كبدن يه كللو پريزدانت بمادرق شوموال عطو عرقا كبدا بمكربيتو فيت كربو كالا محلم فتسموال يه زندرو يه آشن دابعال ودال لفنو تورنت ياسقبون ستتوش للمد جم كالي من قباب بتنو سيلو يه تغري اكزيو استدادر پريزدانت جيتا تورد دا تناقروال بال لفو تولسوست يه تورنت عمتات بتغري سيتوش يدرسو قف السكا كينيالوت عطو جيتا تشو يه تغري سيتوش سلامنا سكاي يه تغري هزبنا سلامنا سكاي نو بلوال كه سوست عمتات بفيت ياشن دابعال كتج عووتو تكون جاجت بتورنت مكنيات اكالات ይህንን እንዳይደገም በሚደረገው ትግል የሴቶች ተሳትፎ ከፍተኛ ነው ሲሉ አስገንዝበዋል ሴቶች ተውበው የአሸንዳ በዓል ሲያከብሩ ኤችአይቪ ኤድስን የመሰሉ ተላላፊ በሽታዎችን መዘንጋት እንደሌለባቸው አሳስበዋል በዓሉ ተፈናቃይ ህዝባችን ወደ ቀደመው ቀየው የሚመለስበት ስቃይ ውስጥ የሚገኘው ህዝባችን ነጻ እንደሚወጣ ጋህድ የሚሆንበት እንዲሆን እንተማመናለን ብለዋል
تاكلاي منستر دكتور أبي أحمد بدبوب أفريكا يا إثيوبيا إمباسي يا أمباسادرون منور عبيت مرقم يا إثيوبيا بروجكتوتشن بفتنتنا بتراتي مجنبات يا ماتناك تموكرو يكا إثيوبيا وجم بميجنيو منجست موني جلسب إثيوبيا سراوشلي منس أبارك اللبت السيت مهونن دال لبت تاكلاي منستر أساس بوالم منورياو تاكلاي منستر أبي بلوتو ماجست بدبوب أفريكا بعد رغوت غوبينيت وقت يا ستوتن መመሪያ مريعة تكتلونو جمباتو يتكيدو تاكلاي منسترو بي امباسو جيبيوستم يارن قواد ياشارا چگي متكالاتون كتاكلاي منستر صفت بيت ياغن ينو مردا يملاك حسد نو يه دبر بران كنتي باست دادر تك الدامي مكتل كنتي بام عطو بدلو بشت بال تاوك او سووش تقدلو تبلوم بتلايا يو مهابرايت سسر قدسو چتن الزووري فتسوم حسد نو زاريم بسرا لينتو تبلوال يا جابان يا هيروشيما تابعان يا نيكولير وها ودى ويكيانوس لتلك نو ارمجاو كا چاينا كا آسا عطماجوج كفتانيا تجد جد موتال جابان يا وها دن نت اندمي اساقا تناغرالج جابان كا اند مليون متريك تون بلاي يا تاكمم راديو اكتيف وها كا تبلاشو يا فاكوشيما يا نيكولير هايل مامنش عطابيا ملكك اندمت جمر استوك عالج با توكيو الاتريك هايل كوباني يا يميت تدادرو تابيا سرالماكوم كا هولت تامت بفيتياو تاو اكد بجابان منجست تصدقوال تاكلاي منستر فاميو كيشيدا يه نيكولير تقوطات عري بالسلطان بفك ادو اكد مسرت وهاون دي لكك تأزاز ماستلالة فاتشون تناغروال وهاو كا هاموس جمرو ملكك اند ميجمرم قلسوال ارمجاو كا چاينا كفتنيا تجد قد موتال اكدو كا اكبابيو يعصات ماجوش بودن وكاسا قد موتال يه يه تبالو يه جابان منجس كا هاو ملكك غار بتيازة كا عصات ماجوش غار بتو سنة درجة مردات اغن چالو كالا كا اندك انبوالانم منم منكوا آسا آت ماجوج برنون اونم ارمجاو نوراچن نيگودال بميل سگات لايناتشو جاپان يوهاو دننت اندم ما سگا تناگرالج يالما كفو يا اتوميك هايل ايجنسينا يتمد ينيكلير تقوطاتاري درجت اكدون فقدوال يا أمريكا يا إيلون ماسك سبيس إكس كوبانيا بسراتنيا كتر أدلو كسسجم سبيس إكس فلساتنيو چنت غنينت ياغنيو سووچ سران دايك كترو كالكولال تبلوال كوبانياو كتفر مهندسنا اسك مغب أبسايننت يالو سراوچنو يا كالكلو يا أمريكا فته بيرو سبيس إكس يا تبالو إيلون ماسك كوبانيا سراتنيا سي كتر فلساتنيو چنت غنينت ياغنيوتن አድሎ ፈጽሟል በሚል ክስ መመስረቱን አስተውቋል ኩባንያው የአሜሪካ ዜግነት የሌላቸው ሰዎች መቅጠር እንደማይችል በሐሰት ሲያሰራጭ ነበር ብሏል ፍትህ ቢሮ ሰራተኞች አድሎ እንደደረሰባቸው ካመለከቱ በኋላ ኩባንያው ላይ ምርመራ መጀመሩ ተነግሯል ከመስከረም 2018 እስከ ግንቦት 2022 ድረስ ስፔስ ኤክስ ፍልሰተኞችና ጥገኝነት ያገኙ ሰዎች ስራ ላይ እንዳመለከቱና እንዳይቀጠሩ ከልክሏል ነው የተባለው ኩባንያው أجر قلوها تشوال يتبالو سووش بها غريتو يمسرات مبت يالا تشونا تشو تبلوال بيرو سبيس اكس بوچي نگد هج زيگا يهونو ترنام گرين كارد يالا تشو سووش بچا مكتر اندامي فقر اللات يهلون مسكو كوبانيا تناغروال اندزيه يميل هج اندالي لنفته بيرو غل تشوال فلساتو نيو چننا تغن ينا تياغن يو سووش كات افر مهن دسنا اسكا مگباب سايدنا تيالو سراوشن نو مكتر يال چالو تبلوال We'll be right back.